میکر بلوچی۔ سلام دوستاں، مہرباناں، من آں اسحاق خاموش، شما جوڑے، وش، دراہ، سلامت ئے، وش دراہ بات ئے، ہر ہند و جاگہ نشت۔ چیالیں؟ الحمدللہ، خیر، وش تو برابر۔ مرچی بلوچی ڈریس ءَ کجا روگے؟ تو منا کجا برگے تر؟ مرچی ما انشاءاللہ روگے ایکسپو 2020 ءَ رویں۔ اودا چی ءَ تو شتگے، چکر اتگے، اودا مارا چی تو گوشت کت کنے کہ اودا ما شمارا گوشت کناں، اودا درو چیز دنیا ءِ توکا ہست ایں، تو اودا گند کت کنے ئے تو اودا۔ اچھا، باز زبردست۔ اے چنچو سفر، چنچو مئے بی ادا چہ ما درکائیں، اودا رویں، انو ما در چی رگائب ایں، ادا اجمان ایں؟ اجمان رگائب ایں، ہاں۔ ادا چہ ما درکائیں، اودا سر بی چنچو ٹائم ما زورت؟ تقریباً ٹائم 1 گھنٹے لگی۔ زبردست، زبردست۔ تو ادا امارات ءَ گیشتر عربی گپ جنے، بلے تئی بلوچی سک صاف ایں، انچو وہدا تئی بلوچی بدل نہ بوتا۔ چیا مطلب، لوگا شما بلوچی گپ جنے؟ لوگا بھی عربی ہبر کنیں، لیکن بس بلوچی گپ ءِ من شوق ایں باز۔ ہاں، ما اشکن تو بلوچی گانا ہم گوش دارے، کوہنیں سبزل، سامگی، جاڑوک وغیرہ درست۔ ہاں، بس تو جتکاں ایکسپو ءَ انشاءاللہ تر رہے، خلاص کن ایکسپو بعد اندر رہے، پدا فجیرہ، پدا رہے فجیرہ خورفکانا۔ صحیح۔ پدا ایشاں چہ بعد انشاءاللہ راس الخیمہ بھی رہے، تو گشتی جنے، تو گشتی شہری جاگہ مارا بھی ہستے، انشاءاللہ شما دیما۔ چنچو وقت ادا امارات ءَ؟ تقریباً 2 سال کم۔ 2 سال۔ تو عربی سکھتا ہو؟ چیزی چیزی کی سمجھو یعنی۔ اچھا، ڈرائیونگ تو ادا گیشتر ڈرائیونگ، باز رانندگی ءَ دیر ءَ سکھاں، تو چنچو وہدا سکھتا، چنچو ٹرائی ءَ سکھتا؟ سیمی ٹرائی ءَ گپتا۔ سیمی ٹرائی ءَ گپتا۔ وش بی ترا امارات؟ وش بی۔ ملک یاد نہ؟ ملک یاد کئے، بلے ایوں وش ملکی۔ آؤ، زبردست، زبردست۔ بیا گڑا ما شما رونا ایکسپو روگا نا؟ ہم دیوان بیں، پدا کہ استیں، سجیں راہ سفر ءَ پیش داریں۔ بل خلیفہ نشتہ، بلوچی گانا چالو ہے، اچھا، اچھا، بلوچی گانا۔ جی دوستاں، مہرباناں، اے زیبداریں ملک، اے زیبداریں ملک ءِ دگ روڈ۔ ما وتی سفر ءِ نیمگ ءَ سر گپتگیں، تقریباً 1 گھنٹہ ءَ چہ پد ما پدا وتی ہما جاگہ ءَ سر گپتگیں۔ مئے رانندہ، مئے سنگت بلوچ، واہ بلوچ، واہ۔ زاہد بلوچ، بل ولید، بل ولید۔ سفر ءَ سر گپت، واہ بلوچ تا چاہ موا، اے وش نبی۔ ورنہ مارا چاہ دے گا۔ بھائی چونے چاہ؟ چائے، چائے، چائے۔ چائے چونے چاہ؟ چائے کرک؟ واہ، واہ۔ ایشی ءَ بگر مائے، چہ چیشا آپا گوشا مائے۔ زبردست سرداں۔ جرب زیر، آپ زیر، معافی مشکل۔ بلے چو تئی وڑا بے وفا نبی۔ بلوچی گانا۔ اصل ما شمارا گپے بوشاں، سرپ منا اے شما، اے ما شما روڈا روگا ایں۔ اے مردا گندے نا، اے تا ایشیا منی خیالا ہوش کاں پاد کا اے بلوچی گوش دارگا ایں۔ بلوچی پدا ہما سوت، ہما شعر کہ مئے نوکیں پدریچ کرا امارات و امارات بلکہ مکران ہم باز کرا نیست۔ بلے اے منیر عطا اے شعرا جنگا، منی شعر ایں، باز کوہنیں شعر ایں۔ گار ایں باز جاگہ، بلے شما اشکنگا اے داشتگ۔ اے ہمیں، اے کجام شارع ایں، کجام روڈ ایں، ما شما روگا ایں؟ شارع امارات ایں۔ شارع امارات ایں۔ شارع امارات ایں، دیم 2020 ایکسپو روگا ایں۔ اے سیدھا تچکا ہمودا، ہمودا، ہمودا بارت ایں۔ ہمودا ایکسپو چہ بعد دیم برو ابوظہبی۔ ابوظہبی، اچھا، صحیح۔ اے شارجہ تو کہتے ہیں، اے باز شوقیں مسیت جوڑ بوتا ہے، شما دیست کنے، اے روڈ سرا، ٹریفک ایں، رش ایں، روگ ایں، بلے آئی کشا، مسیت کشا روڈ وتی وڑا کشینگ بوتا۔ باز جوانیں وڑے۔ تو مئے سفر برجاہ ایں۔ خلیفہ چنچو پش کپتا؟ تقریباً 40 منٹ پش کپتا۔ دم نہ برتا نا؟ مطلب دگہ تئی عرب سنگت یا دگہ تئی عرب سنگت چنچو کہ من باز کم دیستا تئی عرب سنگت۔ عرب سنگت ماشاءاللہ باز اچو منی ہے۔ ہاں۔ او نندنے آ دستے ورمانی گونا بازیں سنگت منی۔ ہاں۔ او بلوچ کم مبو۔ بلوچ کم۔ ایشی کہ بلوچی ءِ ترا شوق یک وجہ اے بوت کن کہ تو حاجی احمد ءِ چکے آ کلاسیکل گشندہ ای و آئی کوہنیں من کلا ملا غلام قادر 19 سال آئی ءِ گوما آئی ءِ سنگتی بوتا۔ 19 سال چہ گنگا گیشتر ہاں بیتا۔ گیشتر سنگتی۔ گیشتر ہم نشتا بیتا، ما کسان بیتا گا ٹیم۔ ما نزانتے تمبورگ چیے، سروز چیے، شعر چیے، یعنی گانا چیے۔ ما نزانتے کسے گونا نندی آتکو تا چارتا گانا اش کرگا چی کن۔ ہمدا گر کم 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 اور ما دیما آتکا سمجھا آتکا۔ مارا بلوچ گانا بھی ہستے ہیں، کلاسیکی ہیں۔ اور ہمدا کم کم ما دیما ما آتکا۔ سرپد باں شعراں درستاں، پلنگ شعر ہیں، دادشاہ شعر ہیں۔ اے مزنیں مزنیں شاعر ہیں، درستاں ما سمجھاں، اے در پتے کر نشتا بیتگاں ما، پتا یک یک گوشتا مارا، ما درست کتگاں۔ مطلب ہر کسی ہر یک ٹریک کے وتی اسپیڈ مطابق کستے ہاں روگا ہے۔ باز جوانیں گما ہمراہداری بھی کنے، میں کل دوستاں، اے بساں کہ شما گندگا، اے اسکول بساں دا چو تمیز اور جوانیں وڑیا کس طرح ہوا۔ اے من کلا اسٹوڈنٹ آں، ادا برگا ہاں، ایکسپو 2020 آ۔ تئی علم لیٹ ہے، سمجھ مرچی؟ تقریباً وتی حساب توکا، منی وتی حساب توکا لیٹ ہوا، یک گھنٹہ ہی لیٹ ہوا۔ رش ہیں گاڑی پارکنگ کے واسطہ مسئلہ بھی ایک چیز بھی شمات کے واسطے توکا مسئلہ بھی توکا۔ جامی وجہ مسئلہ بھی تو یعنی یہ ملک کے چار کت کنے۔ دوستاں، مہرباناں، ما سر بوتگے۔ یہ پارکنگ ایریا ہے۔ وا بلوچ گاڑی پارک کنگا ہیں اور زاہد بلوچ ہیں۔ شما دیست کنے منی ہی پشتا کہ شما دیست کنے برزا ای ہاں دا ظاہر ہے ادا ایکسپو 2020۔ ما اتکیں بس توکا نوں نشتگیں، ہاں۔ ما روگا اے بلولی دی پیا۔ دوستاں، ما نوں بسا سوارے۔ ماسک جنگی واسطہ کہ تو دی ماسک کشت۔ ما کشگ لوٹی۔ اے بس مارا نوں کجا برا؟ مارا بارتے ایکسپو دروازگے دپا مارا با پورا۔ ایکسپو دروازگے دپا۔ ہاں۔ نوں ادا چہ چنچو دور ہے؟ تقریباً 2 منٹ لگی۔ 2 منٹ لگی۔ 2 منٹ چہ بعد ہم رسیں انشاءاللہ۔ کمفرٹیبل ہیں، بس ما سوار ہیں، آرام دہ ہیں، سیٹ باز زبردست۔ ہاں، زبردست، زبردست۔ تو بلے باز وش لگ گیا بلوچی ڈریس آ گو۔ بلوچی منی رسم، منی قوم، منی دوست، منی عزیز، منی دوستاں، ماسک ما جتن ما سر بو گئے۔ ادھر چر منا یک پاسپورٹ ہے۔ یہ ہر یک کنٹری ہے کہ ما ہمودا جاگہ رو سر بیں، اودا آئی ایشی یک اسٹیمپ لگی۔ او یہ لوگو منی واسطہ ایکسپو ہے۔ یہ ارینج کرنا تھا۔ وزٹرز درو تر و گرد واسطہ اتکگاں۔ باز جوانیں وڑے شریں یعنی کسیں۔ ما روگا ایں، انو انٹر بوگا ایں، چی تہا۔ اے مچاں رستگاں ادا، بلکہ کشگ بوتگا اے مچ ادا نہ رستگاں، بلکہ کشگ بوتگا نو۔ آؤ۔ نی کہ استیں، ما، منی لا ای پروگرام کہ ما انو جوڑ کرا ایکسپو ہے۔ اے یک بہریا بوت نہ کن کہ ما منی لا باز چیز من پیش دارگ لوٹی۔ اے 10، 15 منٹ ہلاس نہ بی کہ ما اشیا جوڑ کنگا ہاں، ای ولاگا۔ ما امارات ءَ اتکگاں باز وھد ءَ، بلے منا ہما وھدی کہ ایکسپو 2020 ءِ بورڈ یا پیناپلیکس وغیرہ لگتگاں، گڑا ما بل خلیفہ ہما ٹائم ءَ گوشتگ کہ ما ایکسپو 2020 ءَ المی ءَ بار زوراں۔ بالکل۔ اچھا، انگت ءَ رش بھی آ۔ اور بھی انگت ءَ۔ آؤ۔ رش باز، ما چاریں نیمگ گندگا مخلوق ہیں، روگ ہیں، آگ ہیں۔ جوانیں وڑیا۔ تو بازیں جاگہ مارا ویلکم کنگا ہاں کہ شما ایکسپو آتکے۔ پدا وشیں گپ ایش کہ ما بالکل وتی بلوچی ڈریس ادا دیست کرے، زاہد ہیں بلوچی ڈریس ہے گوما، بلبل ایون ہیں بلوچی ڈریس ہے اور میں ہیرو۔ ہاں، یہ وہ بالکل وتی ہما ٹیپیکل بلوچی ڈریس ہے توکا۔ شرپنداں، گوشداروکاں، مہرواناں، منی دوستاں، منی دوزواہاں۔ مرچیگیں ہاترا ہمینچو بس ایں۔ اگاں شما سرجما چارگ لوٹ ئے اے سفر ءَ مئے ایکسپو ءَ گا، گڑا گوں ما ہمراہداری بکن ئے۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ چینل ءَ المی ءَ سبسکرائب بکن ئے۔ ما زوت آؤکیں بہرا اے ایکسپو ءَ گا شمارا پیش داریں، ایکسپو ءِ بازیں ندارگ شمارا پیش داریں۔ سلامتی پہ شما۔